سلام تعني قبل فتوات عطلتي ببزلهم كلهم سلام تكون لنا زمنه أمن الفيديو نحدش نوانون حبريتات تلو بحد غينا نريم لك سامو داتا فيديو حبيركم نزرهم ኢትዮጵያ ስጉምቲ ክትወስድ ኣብ ልዕሊ ኤርትራ ሕጋዊ ከም ዝኾነ ይዛረብ ዘሎ እንሆ ሜዳ እንሆ ፈረስ ኢትዮጵያስ ጸጥታ ምንት ክሕሎ ኣብ ኤርትራ ኣትያ ክትሕሉን ጸጥታ ኤርትራ ክንታይ ኣትኩም ዘላ ማለት ህላው ትባህል ይብላ ዋላ ሓንቲ ዋጋ ይብላ ማለት ህወሓት ካብ ብልጽግና ሕቶ ሽምግልና ቀሪብሉ ተባሂሉ ነቲ ሽምግልና ንምዕዋት ሓሙሽተ ዓበይቲ ዝፍጸሙ ተግባራት ከም ዝቐረብሉ እውን ይግለጽ ኣሎ። شوف تضغطي بتقدم زعبان جمر كلنا مرتي قبل كنا ذات إثيوبيا إيرترا بساعات استفرا لنا كالات من السنة تجبر يمدر كبزلو بتم عبيت مرة حملتي أسكي أبدا ساعات قبل جنرال باجا مالتي استوى بزعبان إيرترا من الساتنية قتل نسمعه الباجا دبلي يزبحل جي باجا زبل ساقوا مروخنا إيرترا خلو زوج مخانو كال بوليتيكانيا إثيوبيا مسؤول تماري خزنا برا بنافع بسهل مالتيو نتابعش أكابي كم زمزتون نجير نيرو سلزي أب ملا علم أنا كسب زفلت إيز بلاك دي فلتو كله خلي أملا علم زت معرخو تحضر تمريسي جنرال زخون فيلد مارشال زخون بوليتيكانيا زخون أبي تبيع ترايزري أمها نص مدحنو كونا كايل كام جماعت أمها أنت أرتم زمارخوها This is funny I mean I don't know أبكال علم كم زي كم زي عينت كنتات تفتيرو زفلت فلتني يعني سلامتاي أنا حارب وتهدرسي تتماري خوني روسي كالو بخالو كويدا لك قدام أي نجار مروخين كاب كينات كتملسون حدا جني عين آخر شو عنقول خلاص زي تماريخك تحنت عدل كابل إكاس اللي زلها تغليت في مسكات غل كباري أنت يمكن ولا لازم بعشيت سمعله الجيش مركوينات إيرتراز بالها جرون كيلو خلي بلا زعبة الجن كزارب كل ما نقفاد الجن سلزنا بري نقفا بيمس كده تنعفق وبيرترايز الله نتزرب دي بيت كبر سلز الله طالعي تي كويناز جبر زلوا كوشتي تبيعي ومتايم سيرتراز تعازر له اللون يرتران ده ملون يرتران كم يجري كونكت زغون أبزي بس عجز له كينات مالتي بس بتابع حنقول كذا له كيناتي طب حنقول كذا له كينات أو كعب عصبت واقع خمسة لغات تفيلم ما نتجف كاتر ياك right now سراويتنا إثيوبيا كاب كباب نقفا وي كاب كبابي ني عفارنا بعصب قصو قلق جبريل أو أجر وزن برا جنبار صعيبو نبع على لما أمسي وخمزلون نبع الراي أمسي وخمزلون نكبيت كوينات كما تقول نزخل نادي سابع نخيمتو دخل كلي لاو تدالي خمزل ليز نجار and the guy is talking about نايلو لاو نت نيرترا تصبون نجار تايو نتزجبر زلو كنتات نيرترا قلت لي تخلني أزبل زل أمباسادرنا إثيوبيا بكنا زلوا أنت كان نايتي political circle بلصقناي سلازي انتي زلزالو لولاونا نيرترا ولاو نابتي غدغوادات يوم كله زدفر زربا يزاربلو زي دما ኤርትራ እንድሕር ኣላ ኮይና ኣብቲ ጉዳይ ወይ እውን ህዝቢ ኤርትራ እዚ ኩናት ወይ እዚ ኩነታት እንተዝተርፍ ዝብል ዘሎ እንታይ ይብሎም ኣሎ ልኡላውነት ናይ ሃገርኩም ምልክት ሕቶ ይከኣቱ እዩ ዝብል ዘሎ ልኡላውነት ናይ ኤርትራ ምልክት ሕቶ ዝኣቱ ተኮይኑ ልኡላውነት ናትከራ ናይ ምንታይ ስለ ዝኾነ ይልዕልና ከለዎ حركاس بزعبة ديماركيشن من دي تطوع بلونير نعمتها طيب زعبة دوبات إيرترا نزبانات ملو تي ببين دوبات استقبرك يودع عنك تولد كساب السلطوار تزاربا ينورت anyway تزاربا صبوز هنا ما انفتيو بلتقنا مراحيو من جنرالاتهم من منستراتهم من كلاتهم من الأولونتنا إيرترا بوقع كم تفروا تريد لهم لذي إيرترا قد قبرت تخل من قصاصات لجت تمثل له تقبلنا تلو بس بدأ قفلو بزخون يكون بوليتيكاوي انتي هون دغفالو مغنياتو حدا مراحل لولاونت كانت تدفيرو بتزترف كوينات راي مغنياتو كوينات مجمريا ببوليتيكا كوينات ترجمو بانجلش كزرف كل انتي بالتيو بوليتيكا جن بغونص مالتيو the same بوليتيكاي بدبلوماسي تغبرت خل بريتوريك بتهديد كتغبرت خل امودا تدما نبرت غير سلازي وج اكل بوليتيكاي نتي بزررب كتغبرو زي كالكا بحاجه كتغبرو مفتال مالتيو كوينات دما مجمريا أبو مروخان بأفكاني زجبر عرين أبايت أزورن سلازي زياتهم نبيرترا ورار سلازي جبرنبر بأفومن ببروباغندا ناتومن نيرترا وريرون وديهم ما سلازي يرترا خد جبرة تخل جبرة مالس كله قبوليو نمان محيل نيرترا كم جوتها زخل يلا معناته أتوم نيرترا تقبل قبل واز جبهم نزيت أتوم قبل واز جبهم نيرو نزياتهم لولا والناس دفر كنا تاي تكبر خلوم نيروم أي بلوم من الباب بدر مجرجات عقب على مهلو سلازي إذا حجمت يا زلا كنا تات نابيك توزميا نعم تبركتها نعم
there is this debate ساتهم نزي جيروم نلولونت نيرترا معلت مزه كدفرو ويزوعلو زلو بزخا كم مقبالن فاشنن يوم جيروم وسيدو مزلو. A coalition of coastlines designed to lock landlocked Ethiopia out of the Red Sea forever. Then, in a single afternoon inside a hotel ballroom in Addis Ababa, flipped the entire... توم سوم سلا تراخبه أرجع game changed زكونتات زي أمريكا مس إثيوبيا خوينا نعسبن نبعدك بحرن ني إثيوبيا تدقفها 5 أيام زبلو زلو. Okay, I'm gonna give you this propaganda نبحري هذا كفال كابتوز قبرو زلو أبزس. شوف تطلعتي كم سوما زلو ما تيابد الساعة بكلتين هكذا زلو مرحت مالتوني هاي كالات ورورنا تخيلي زركب زلو كم تيزوالو جيدرار مالتي دهرنا كالات تورنتونا مالت كورد زغيل لنداولي زركب زلو أزلو كنزات كعب كلتين هكذا وطرينا جيسي زركب زلو مس إردرا مجبوتي مس صوماليا أوكم دي زي لزل عدس بزعوا مس عالم زلو وارك بزعوا هاك تايلكم كاود ما بعلي مالت إردرا زبهل ناي إثيوبيا يكون زي كونس ناي أورمو إيو إلو بعلا أدواي ووتسي ززارة أغلق قدامي مستر زلو ناي 30 عمت ناي هزو إردرا قالسي إثيوبيا زبتها تنقيلو زحسب ناي هزو تقراين ناي هزو إردرا ناي خلوتيو حايلتات تمرت كم قذف سقعات غيرو زرئي هزو تقراي مس هزو محارة ناب مرددا منصو حايلتات تقراي مس حايلتات محارة ناب مرددا منصو كم قذف سقعات غيرو حد كوينات ناوالوتك نبر زدلي كم جبن بقى كم جبن ريو زدلي أكل إنه وشتو ستون زي كنا أدباباي وصيو ززارة إرترا أيهلون يلو ززارة مالت من نسس على يلو بقى هو نحنا إرتراويان بقى إثيوبيايان هنا بس أبي خوينا إرترا زبال كنا فرسنا يلقى يزمسا نقول لهم اللي أنا حكيتهم تقال بس أبي يخونكم استدحلوا بهير يلا بس أبي يخونكم استمرسوا جزءات يلا مس أبي يخونكم استعقوا وسلطانون يلا بايزوا زعقوا هافتون يلا يعني حيث كنياتنا مترماسن ناب زين وصو صقمينا خناتو سلازي انت خيلو تግራዋይ ካብkom ዚዝ መሰለ አጀንዳ ወጽለው ናይ አብይ መሳርሕ ኮን ይውሉ እዚ ማለት እኮ ፖስት አብይ ኩሎም ጽቡቃት ማለት ይኮን ተደጋጋሙን ነልዕሊ ድሕሪ አብይ ዘሎ ኩነታት ከም እዩ ክፍታሕ تام ودات زلالا كم فتح حساب كنت اسمع ما مالتي وبزع ساعات بزعباني بقينا حودو امساسيلي زارب يركب زلو وفي ابزغلته مالت مالتي بزعبا بإثيوبيا تلفزيون قريب استزاربو مالتي زرار بخوين نقصلي زركب زلو إثيوبيا بلعلي بحر يرترا تلولو زلا حتوتات مالتي تخكل لخمس غنا نقبلي ناس بزول زرار بات زرار نير مالتي بتحسا استفلالي مرسات لا توابيم زركب زلو اب إرترا اتيا ختحلون تا إرترا خنتا اتخم زلا مالت هلاو تبهالي بلا ولا حنت واقاي بلا مالت رايو ناب إثيوبيا صلاة متان كيموتوس أب إرترا خيد كات حلو لونتنا إرترا حليف كات هب ناتنتنا إرترا حليف كات هب يقولكم ذل كم ذا عينة قمتوا سنة مقود ترى أنت سميعنا يفلت anyway كم فقاد كن هبينا خمسة هنقبرينا قالت بعض الناس يلو جوكي خمسة قدمها بالناس برناهم تبع عالم زلو نعبنت إرترا فرمتلهم UN close بحالالو United Nations Convention on the Law of the Sea زبل على سوسان شومنتن هاجرات سفرمو حدلو إثيوبيا أكل زي إذا حق زي نزيز زبلنا يو سيف باسيج بحال متحلالف انت زي كون كله باب درجه له أنا عدتات كسب 10 تغلته مايلس يوننو بدحريو الله واستوسنه 24 قال زخون ساتن زقطاطرو مالتي خالوت كحلفالو زخلا دحار كساب كلته 100 قالن مايلس كا صقاتات زمزالو مالتي ندادديو خال عسا زغفالو قلمرلو اجي بقيح بحر درجه فلا كتري خل خمو ننحر حدو يدبالق بتحق عين سريع خيا مالتي تنبي ما خلاهم رقدلو اسغاب إرترا بصح خلاني فكدلني كوتاس تحديتي تبوتا كم نايتو كانوا سايكونن مالتي يقفيح سلو زي يكون اجوانو اللو اتحق خاص إلكا يكونن نتتقامنت حتى بفلاي جماجم بحرين ودباتن جن نايتن عدتات الأولوي زبلنا يا 10 كيلومتر كابتي جمجم بحر مالتي كاب جمجم عدتات ناب تمأخل بقى نابتي
በብደረጁ ሎ ተሃይሲስ ዝበሃል ገለ ሞ ኣብ ቀይሕ ባሕሪ ዳርጋ ያለን ብርሕቀት ክትሪኦ ከለካ ኣብቲ ውቅያኖሳት ጥራይ ክትጥቀመሉ እዚ ሕጊ ተባሂሉ በቃ ከምዚ ኣበል ኢሎሞ እንዲመፅኡ ዋላ ሓንቲ ብዛዕባኡ ታሽሙ ዝበሃል የብሉ ትሕዝቶ ዝበሃል የብሉ ሕጂ ዋላ ንሱ እውን ንመተሓላለፊ ብፍላይ ከዓ ወደባት ትገምገም ባሕሪ ክትጥቀም ተኮይና እሞኻ ብፍቃድ ናይተን ክልተ ዓድታት እዩ ዝኸውን እታ ዋና ዓዲ ኤርትራ እንድሕር ኣፍቂዳትላ ጥራይ ኢትዮጵያ ክትጥቀመሉ ትኽእል እምበር ብሓይሊ መፂኡ ከገድዳ ዝኽእል ሕጊ የለን ውዕልያ ኤርትራ ሽፍታ ስርዓት ስለ ዘለዋ ኣይፈረመቶ ምክንያቱ ኣብ ዝኾነ ኪዳን ክኣቱ ዘይደሊ ስርዓት እዩ ዘሎ ተቐንዲ ነዚ ስርዓት ክንኣልየሉ እንደሊ ዘለና ከዓ ዓለም ምስ ኤርትራ ኢንተግሬት ምግባር ዓለም ንኤርትራ ግደፎን ኢትዮጵያ ንዓለም ሙሉእ ኤርትራ ክፍቲ ምግባር ናትና ዓላማ ትሪኦ ኣለኹም እንታይ ማለት እዩ ንኢትዮጵያ ክፍቲ ክንገብረላን በቃ ሕሊፍና ክንባ ይብለኩም ዘሎ ከምዚ ስጋ ንኸልቢ ብጣዕሚ ዝገርም ሕጂ ኣብ ኩሉ እቲ ኣቀራርባ ካብ መጀመርያ ስጋብ ሕጂ ትሪእዎ ዘለኹም ዋላ ዝቕፅል እውን ብዛዕባ ናይ ኤርትራ ኢንተረስት ረብሓ ናይ ኤርትራ ዝበሃል የለን ኣብኡ በቃ ሕና ኣሕሊፍና ክንህባ ኢና ኤርትራ ሓለዋ ፀጥታ ከምድላይኩም እዚ ላ ባዕልና እውን ክንበልኩም ንጣዓሲና እዩ ዝብል ኣብ ሓደ ቦታ ኣደነው ሕጂ ድዩ ዋላ ብድሕሪት ተሰምዑ ኢኹም ሕና ንጣዓሲና እዩ ዝብል ብምንታይ እንታይ ጣዓስ ክሊርሊ ልክዕ ምስቲ ታሪኾም ኣተኣሳሲርካ ክትሪኦ ከለካ ምስቲ ኣቐዲሙ ብቲ ምንቅስቃሳት ዛዕባ ቃልሲ ናይ ኤርትራ ይኹን ናፅነት ናይ ኤርትራ ኔጋቲቭ ዝዛረብዎ ዝነበሩ ብዛዕባ እቲ ናፅነት ኤርትራ ይኹን ሕጂ እስርቲ ሃገር እያ ዘላ ከፊትና ከመይ ጌርና ነዚ ብኢትዮጵያ ዝለዓል ዘሎ ሕቶ ካልእ ካብ ኢትዮጵያ ዝርሕቑ ኣካላት ዘሎ ሕቶ ዝምልስ ስርዓተ መንግስቲ መዋቅር ዘለዎ ስርዓት ምትካል እዩ ናትና ፕላን ሕጂ ግልፂ ንገብሮ እውን ሉክ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ፕላን እዩ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ናይ ኤርትራ ፕላን ኤርትራ ሲ ነፃ ጌርና ክፍቲ ጌርናስ ንግድ ክትገብር እያ ምስ ካልኦት ዓለማት ስልጣን ክነተኣታቱ ኢና ናይ ኢንተርኔት ኮኔክሽን ክንገብረላ ኢና ህዝቢ ኤርትራ ነፃ ከኣቱ ክወፅእ ክንገብሮ ኢና ገለ ከምኡ ዝበሃል ነገር የለን በቃ እዚ ኩሉ ምኽፋት ንኢትዮጵያ ክጥቀም ምእንቲ እቶም ካልኦት ካብ ብመገዲ ኢትዮጵያ ክረብሑ ዝኽእሉ ሓይልታት ንዓቶም ኣኮሞዴት ምግባር ጥራይ ናይ ኤርትራ ራእይ ናይ ኤርትራ ቪዥን ዝበሃል ነገር ኮምፕሊትሊ የለን እዚ ሕጂ ብታ ኣካላቶም ኣብቲ ልቦም ስለ ዘየለን ከምኡ ዝብልዎ ዘሎ በቃ መጋበርያ ክኾኑ ዝተቐረቡ ዝተዓጠቑ ሰባት ስለ ዝኾኑ እዮም ብዙሕ ነገር እሞ ዊን ዊን ስትራቴጂ ክትፃወቱ ለለኹም ሲ ተህዎ ነገር ኣለኩም ዲ ሕጂ ክብለና ክእል ዝኾነ ሰብ ናኖ መንግስቲ ወይ ዝቃለስ ዘሎ ኣካል ናቱ ጥራሕ ዘይኮነስ ናይቲ ዝመፅእ ወለዶ እውን ፕላን ኣቐሚጡ እዩ ዝሓልፍ ዕድላት እንዳፈጠረ እዩ ዝሓልፍ ናትና ፍርቂ ዕድመ ኩሉ ይኽእል እዩ እዚ ሕጂ ንገብሮ ውዑል ወይ ሕጂ ንቕይሮ ረኣያ ግን ነቲ ዝመፅኡ أشيء كم سما زلوا مالتي وفي أبز خليته مع توش زجبر يدرب أو زي الساعة أزار رابي نبوز حسوات ونقطع يدرب عبدالله أسكي نسهم كأبز زجبر يدرب زي كم ريتوا كم من صحفوا محدار ترامب أب قداي إجرا إيرترا داعم جمت كجبر مخانو كل شيء عليك كورم أيو كم زقلد نابلا نحن نقول له من الناس بعلو تمرح حجر مسي خوفي لوا أو سوشيال ميديا خمس زقلد شيء عودة ديم أتمنى نواجه ولا مسوات له باستر قال قش قال زبالو عودة زمزلو لك ستوري سريحم بيولد قالهم وتناريتيف سريحم متي تمر حاجر متيو أقسم بعند بيت متيو هذا صفجلت اللي زار لالي بلا نحن سرينا نقول سجل كسمعكم يا أورامي عندي سابتايت اللي ما حارني على اللوا نسوا عصر نبالك خبر لكم يختاروا وهم كاو مالت حبينا نريو أبتكرة أورامو لويلنا ኣብ ኤርትራ እውን ናይ ኦሮሞ ቦታታት ብዙሓት ኣሎ ኢልዎ ናይ ኦሮሞ ቦታታት እምባ ሰራ ኦሮምኛ ኢልዎ እምባ ማለት ኦሮምኛ ኢልዎ እምባስ እምባ እዩ ብትግርኛ እምባ ደኾነኒ ተራራ እምባ ታይ ባላ ኩማ ታይ ዝበሃል ኩማስ ሽም እምባ እዩ ዝበሃል እምባ ሰራ እምባ ገለ ኦሮምኛ ኢልዎ አይኖ ቅርሺ በአፋን በኦሮምኛው ቅርሺ በትግርኛው ቅርሺ እዩ ቅርሺ ዝበሃል ምናት ብኡደ ይኸውን አጼ ሰጸ ድንግል ነው ንብለ ድንግል ባጽሑ ኸይድ ተዋጊዩ ይልዎ በ1799 ታሪክ በደንብ ይዘብል ላሊበላ አክሱም ናትና ሰባት እዮም ሰሪሖምዎ ባልቻ ኣብ ዓድዋ ባንዴራ ተኺሉ እዩ ባልቻ ዓድዋ ኸይዱ
تخيلوا نسي تخيلوا أنا عدوا مالت توانا جنرال سي بالشا إلوه قوبنا زبال دما أنا إثيوبيا هناس إلوه مكلاكيا منستر وإستماجر شمزارن ياون أورميا زورة دبوب زورة أوان منينيك قوبنا داجي راسيوم نيرم منينيك وتادر كوين هايملك أسكبارية ماسنجر تلاقي نيرو أورميا دبوب خندي جبرنا ولا قرشنا جبره منينيك زمزلة رأي قوبنا إثيوبيا هني سواي بلا لوزيت تاريخ أنا قوبنا ولا جان شوان ود شواس لزخانو ولا جاي فتو ومن نفطر أتني أورميا بيتكا نفطرنا ود شواس لزخانو حدا كم باندا إزريو تحدا دم خم جنا إزريو إزيجين هناس إثيوبيا يلو أوز كل تاريخ تقرأ يلا تقرأ يذبح يلا أو تي سابتايت دار أخم كتاتل منتان خبر كود آفر تاريخ خمبو تاريخ تزنبو أخلام يبلل كوني برا كود آفر سجل تمي سجل إتراز الله بارنتيا نس بورنا قد حزي واي بورن أفان أرموتين كوامن دوش هاي الرخوة من مساسل يو إندي تمساسلو كما يوم تمساسلهم أو زخونا تتخلى اللماتيو خمنا كم تتخلى عبيت نجر تتخلى نجر الله من مساسلو اللي ولا معرف الفكاتي أكملتو سمنزاقوي نزاقوي سرعات خمي نامن كم زغبر رأيو هذي الركيس السيناء يعملوا سويت شالو سكاب تقرأي نية تقرأي ونس نحن أيو طبعاً حرجو بس أنا تعرف وقال بس بدرو وديتشو الله يو هذه السبزي نبرته يكبرلو عاصمه يكبرلو مسماري يستغاخللو طبو بتاعشمو تاريخايو تخوينو طبو يكونلو ناتو خمزي غيرو ناتن كباخبي ناي 14 عام تمرت نبلا دنجل سرص دنجل زبال نغوسنا باصا خيد تواغي نابله ناي 15 كفله زمن تاريخ تقيسو باصناتنا ايو يلك حاسبتلو تنانا نيتوركنا امباسيرا زبال امباز ناتنا ايو اورمنيا يسل امباسيرا زلا ايرترا ناتنا ايو خبلتلو تناتنا تግራይ ዘሎ ትና ህዝብ ትማሊ ሰሜን እዝ ተለኺኡ ኢሉ ፍርቅ ትግራይ ወሲድዎ ዘሎ ኣብይ እንታይ ይብሎ ኮንቴስትድ ኢሉና ተከራክሪ ኢልዎ ምሓራይ ዲኻ ትግራይ ኣይፈለጥኩ ኻኒ ኣይለሉ ኻኒ ኢሉና ጌታቸው ረዳ ካሕሳይ ኣምሓራይ ትኹን ትግራይ ትኹን ኣይፈለጥኩ ኻኒ ናዕጫ ኸውድቃካ ኢሉ ፈረድነ ኸውድቃካ ኢልዎ እንዲያውም ምስሉ ንወይንኻ ትግራይ ትመስልን ኣለማጣ تقرأي يمثلن يلس مس شوا زلو سمين شوا زلو مس شواربي زلو شواربيت أورمو يزلو موسيقى مساسل هذا اللي ما تهزو كورم يلو نابزي يمتيوه تمناتنا دسوا زلو نزيه جبجبو مز سبزي جرا يبلعو ازي زخاف لهم جرا ازي زخاف لهم ገንዘብ ገረም ህይወቴ የማሐድሩ ደቆም የማሐድሩ ጀራል ገለ 50 ደቂቃ ገለ ናበሉ ተጋላ ገለ አፋር አለሁ ጻድቃን ይባል ጌታቸው ይባል እንዳበሉ እግሩ ይኸዱ ንትግራይ ህግሮም ንትግራይ አረኪሰም ንሳተም ብናይ ግለ ህይወተም ጥራይ መችወም ንሱኹም ዚገር ዝኹሉ ደግፍኒ ማለት ደግፍኒ በቃ ብዙኾነ ንሕና ኦሮሞ ድሕረይዚ ሓራወፂ እዩ እንዳበለ ይግተር ነይረው አቢ ጽቡቅ እንኳን ሓራወፀ حرازي وصخو تقراوي خقالسيت يلكوا نابديخا تقالسي يبل وزياتم ننصارقان كا اشرف توتقتي كم سما زلهم طالع مستر ابي ابزي زغبرو انترفيو مالتي بزح زراره بنوني زركب زلم قانقو اورمنيا زغبرو انترفيو بزح ساعتن بزح سبات ازراره بخوين داصل يزركب زلم تم زلعلم غدايت بونو خامارتي ايرترا مريتات سندالعلون اورمو كم زنبر حبر يزركب زلم هوحات كاب بلصقنا حتو شمغلنا قريبلو تواهيلو نتي شمغلنا نمعوات حموشت عبيتي زفصوم تكبارات كم زقربلو ون يغلصلهم حتى شمقلنا جيزين معداك كونة تبهايلو استفحاس شرحي زبل بوغن دقفت حوهات الناتن على ركاب أبزح زوان حوهات صمدو مزفت رلم أكلات بمخان كوينات مولعين كسا أصلو بمبال زخصص قندما مولو سراويتو عوسن تقراي أصلي فوزركاب بلسقنا شمقلنا عركي حتى كمزول ليزوص حبريتات زمن كتن اتي بأمباسادر قرما بروز تمرح شمقلنا أهوديوم بلسقنا مسحوهات نمعراي سعر كمزول لكاب دبلوماسيو في الفلاستر خوا حبريتات يمل كتن حوهات ببلسقنا زقربو لشمقلنا عركي
ብሓቂ ተተቐቢሉ 5 ነጥብታት ከም ዝማልኡሉ ዝሕብሩ ተንፍልፍላት ንሳቶም ድማ ከባቢታት ወልቃይትን ራያን ብመሰረት ሕጊ ቅድሚ ኩናት ናብ ዝነበሩ ኩነታት ክምለሱ ከምኡ እውን መንግስቲ ፌደራል ተመዛበልቲ መሊስካ ዳግም እግሪ ንምትካል መንግስቲ ፌደራል ኣብቲ ከባቢ ዝርከቡ ዕጡዋት ከም ዘውፅኦም ህወሓት ዝተሰረዞ ሕጋዊ ኣፍልጦ ንክምለሰሉ ማእከላይ ኮሚቴ ውድብ ህወሓት ዝመረፆ ፈጻሚ ኮሚቴ ንግዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ እናመርሐ ክቅፅል ትግራይ ኣብ ፌደራል ስርዓት ዘለዋ ብፅሒት ንክትረክብ በጀት ከም ዝልቀቕ ንዳግመ ሕውየት ቁጠባ ትግራይ ፈንዲ ከም ዝቐርብ ንመስርሕ ዲዲኣር ገንዘብ ከም ዝቐርብ ዝብሉ ንሽምግልና ዝኾኑ ፃዕርታትን ሕቶታትን ይቐርቡ ከም ዘለዉ እቲ ሓበሬታ የመልክት። ህወሓት ነቲ ዝቐረበሉ ሕቶ ዕርቂ ክሳብ ሕዚ መልሲ ከም ዘይሃበ ዝተገለጸ ኮይኑ ቅድም ክብል እውን ነበር ፕረዚደንት ኦባሳንጆን ኣምባሳደር ኣሜሪካዊ ኢትዮጵያ ማሲንጋ ናብ መቐለ ኣቕኒዖም ከም ዝነበሩ ይዝከር። ኣምባሳደር ኣሜሪካ ኤርቪን ማሲንጋ ድሕሪ ሰሙን ናብ መቐለ ከም ዝምለሱ ቃል ኣትዮም እኳ እንተነበሩ ዛጊድ ግና ኣይተመለሱን። እዚ ሓበሬታ ዝተፈላለዩ ተቃረንቲ ሓሳባት እናተኣናገደ ኮይኑ ብሓደ ገጽ ብሓቂ እንተኮይኑ ሰላም ይውረድ ዝብል ብካሊእ ገጽ ግና ስርዓት ብልጽግና ኮነ ኢሉ ግዜ ንምዕዳግ ዝገብሮ ዘሎ ውድት ዝብል እዩ። ኣብ መንጎ ሰሜናውያን ዝተፈጠረ ጽምዶ ዘስግኦቲ ስርዓት ንጸላእቱ ነጻጺሉ ንምውቃዕ ግዜ እናዓደገ ከም ዝርከብ ይዝግለጽ። ከምኡ እውን ክረምትን ክሓልፍን ኣብ ሓጋይ ድሮናት ብስፍሓት ንምጥቃም ንሽምግልና ከም ስልቲ ይጥቀመሉ ከም ዘሎ ገለ ወሃብቲ ርእይቶ ይገልጹ። ብወገን ትግራይ ግና ካብ ገዲም ስርዓት ብልጽግና ብሰላማዊ ዘተ ዝፍታሕ ፖለቲካዊ ፀገም የለን ብምባል ዝተደምደመ ይመስል። እሺ ከም ሰማ ዘሎ ማለት ኣብ ሰዓት መንግስቲ ፌደራል ዕርቂ ሕተት ከም ዘሎ እናተሓበረ ይዝርከብ ዘሎ እዚ ነገር እዚ እንድሕር ኣብ ክልቲኦም መጋጢም ዘሎ ጥሩ ማለት ብሰላም እንድሕር ተፈቲሑ ብዙሕ ሰብ ከይጠፈካ እንድሕር ብቐሊሉ ተፈቲሑ ከምዚ ብሰላም ብዘተን ማለት እዩ ዓብዪ መማረፂ ክኸውን ይኽእል እዩ። እሺ ፍትወትኸልቲ ካብዚ መውጣ ናፍቲ ናይ መወዳእታ ሓበሬታ እናሰገር ከለና ማለት መንግስቲ ኢትዮጵያ ኣብዛ ሰዓት ኤርትራ እናኸሰሰ ይዝርከብ ዘሎ ሰራዊት ኤርትራ ናብ ትግራይ ብሕወይ ኣትሎ ብዝብል ድማ ማለት እዩ ኣብዛ ሰዓት መግለፂ እናሃበ ይዝርከብ ዘሎ እስኪ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ሓቢርና ንሪኦ። ኣብዚ ጉዳይ እዚ መንግስቲ ኤርትራ ግን እንታይ እዩ ፀለመ እዩ ፀለመ ስለዝኾነ ከዓ ንሕና እውን ካብ መልሲ መሃብ ኣይንቁጠብን። የኤርትራ ጦር በድብቅ ትግራይ መግባቱ ተከትሎ አምባሳደር ስሌማን ደደፎ ኤርትራ ህጋዊ ጥሒሳ እዩ ዝብል ኣሎ። ጥሒሳ ኤርትራ ብሕቡ መካናይዝን ናይ ኤርትራ ናብ ትግራይ ከም ዝኣተወ እዚ ከዓ ሕጋዊ ወይ ከዓ ናይ ዓለም ሕጊ ጥሒሳ ኣብ ልዕሊ ኢትዮጵያ እትገብሮ ዘላ ኢትዮጵያ ስጉምቲ ክትወስድ ኣብ ልዕሊ ኤርትራ ሕጋዊ ከም ዝኾነ ይዛረብ ዘሎ። እንሆ ሜዳ እንሆ ፈረስ ቁርብተይ ሕንከት የለን ሕፍረት የለን። 3 ዓመት እኮ ፈኪርኩም ይኹም ሳላታ ጽምዶ ብዕጽዋን ክባን ጌርና መሬትናን ህዝብናን ሳላ ዘውሓስና ጽኑዕ መንግስቲ ህዝቢ ኤርትራ ምስ መሪሕነቱ ከምቲ ንስኻትኩም ዝገበርኩም እኮ መንግስቲ ኤርትራ ሓላፍነት ነይርዎ ወይ ከዓ ብሕጊ ናይ ዓለም እውን ይፍቀድ እዩ። ንሓደ ስግኣት ዝኾነካ ከይድካ ኣብ ዘለዎ ንክትሃርሞ ስለምንታይ ክሳብ ኤርትራ ከም ሃገር ኣይንቀበላን ኢና ነየነቲ ኤርትራ ዝብል ነገራት ፓርላማ አኪብካ ተዘሪቡ ኮይ ፓርላማ አኪብካ ነዛ ኤርትራ እዚኣ ኣፍልጦ ዝበሃል የብልናን ዝብል መንግስቲ ንሕና ከም መንግስቲ እውን ኣይንሓስበኩም ኢና። ግን እንታይ እዩ ብጣዕሚ ማዕረክንደይ ኣብ ጭንቀትን ፍርህን ኣብ ሕማቅ ወዲቆም ከም ዘለው ይዘርእየካ። እዚ ቀንዲ ተላኣኽ ናይ ኣምባሳደር ሬድዋን ሁሴን ዝኾነ ኣምባሳደር ስሌማን ደደፎ ኤርትራ ጥሒሳ ናብ ክልል ትግራይ መካናይዝድ ኢትያ ብምባል ንማሕበረሰብ ዓለም ክእውዩ ጀሚሮም ኣሎ ብዝተፈላለዩ ቋንቋ ብእንግሊሽ ትማሊ ትማሊ ዓሰብ ዝነበረት ሕጂ ከዓ ኤርትራ ክትሕረና ደልያ ኤርትራ ትዕጥቆም ኣላ ኤርትራ ኣትያላ ናብ ክልል ኣምሓራ ኤርትራ ኣትያላ ናብ ሱዳን ኤርትራ ናብ ትግራይ ኣትያላ እዛ ኤርትራ መቸም ኣብ ዘይእትዋ ስኻ እንታይ ውሽጣዊ እዚ ነገር እዩ ትኽመፆም ዝኽእል ድሮ ተረዲእዎም ስለ ዘሎ ሕወሓት ከዓ ነቂሎም እዮም። ሕወሓት ይኣኽልኩም እዮም ፋኖ ክንደዚ ዘረሃፀኩም ፋኖ ክንደዚ ዝዓገተኩም ሕወሓት እንድሕር ዳ ተሓዊስዎ እንታይ ከም ዝመፃኩም ስለትፈልጡ ሕጂ ናብ ኤርትራ ኤርትራ ክትብሉ ጀሚርኩም ኣለኹም። ሰራዊት ኤርትራ ኣብ ቦትኡ ዘሎ መካናይዝድ ናይ ኤርትራ ናብ ትግራይ ወይ ከዓ ናብ ክልላት ናይ ኢትዮጵያ ኣይኣተውን። እዚ ውፁእ ሓሶት እዩ። ኣብቲ ናይ ትማሊ መደብ እንድሕር ዳ ተኸታቲልኩሞ ፍትወትኸልቲ ኢና ለም ዝነበሩ ሓበሬታታት እዚኦም ካልኦት እዮም ኣብ ገጻሊ ብሓድሽ ሓበሬታ ንረኸብ ስስናይ ፅፅቦ ይስማዕና